بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ہفتے دی ݙیہاڑ ہے، 8 تاریخ ہے شوال المکرم دی، 28 تاریخ ہے مارچ دی، 14 تاریخ ہے چیتر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ بیسیکلی، مطلب جیڑھے ابہام آندے پئن، مختلف لوگ مختلف ڳالھیں کریندے پئن بسرا مریڑی کیس دے فیصلے دے متعلق۔ کجھ بندے آہدے پئن کہ سزائے موت تھئی کائنی، دبئی دے وچ قانون ہی کائنی۔ کجھ بندے آہدے پئن اونکوں 5 سال شکرے کوں جیڑھا سزا تھئی ہے۔ ورثا کیا آہدے پئن، او وی پارٹی کیا آہدی پئی ہے، ہیں چیز دا جائزہ گھنسوں۔ میں تاں قانونی پہلو جیڑھے ہن ایں فیصلے دے، اوہے ݙسݨ دی کوشش کریساں۔ اوں کنوں پہلے گزارش کراں کہ موسم جیڑھا ہے خراب تھیا کھڑا ہے۔ اللہ کرے کوئی ہوا شوا نہ آ ونڄے، بارش دا امکان ہی لڳدا پئے۔ اللہ تعالیٰ اپݨا رحم کریسی۔ اوندے بعد ٻئی ہک اطلاع ہے، او اے کہ سخی سرور سائیں دا جیڑھا عرس تھیندا پئے، میلہ ہی ہے، عرس ہی ہے۔ اونکوں کل تک چلݨا ہا، لیکن انتظامیہ نے فیصلہ کیتے سیکیورٹی وجوہات دی بنیاد اتے اینکوں اڄ ختم کر ݙتا ونڄے۔ جن لوگیں آوݨے انہیں واسطے اطلاع ہے کہ او زحمت نہ کرن، تکلیف نہ کرن، شاید نہ آوݨ ݙتا ویسی۔ جیڑھے اڄ ودو تھئے میلے کوں ݙیکھ گھنو، گھم پھر کر گھنو، تے اے میلہ اڄ جیڑھا مکاوݨ دا انتظامیہ فیصلہ کر گھدے۔ ہݨ ڄلدوں اوں ڳالھ آلے پاسے۔ میں سوشل میڈیا دے اتے ݙیہدا پیا ہم کہ اساں اپݨے اپݨے من مرضی مطابق ڳالھیں جیڑھے ہن او شروع کیتی پئے ہوندوں۔ میں ہک وائس سݨدا پیا ہم، غالباً صابر مریڑی دی ہے کہ جیڑھے سزائے موت تھی ڳئن تے انہیں کوں پیٹی اچ انشاءاللہ برآمد کرویساں، نہ تے میکوں مریڑی نہ آکھائے۔ او وی پارٹی آلے جیڑھے آہدے پئن اے تاں غلط ہے، دبئی دے وچ تاں قانون ہی کائنی کہیں کوں سزائے موت ݙیوݨ دا۔ تے کوئی آہدے پئن 5 سال سزا تھئی۔ میں تے ہک پوسٹ فیس بک دے اتے ݙیہدا پیا ہم تے ہک جوان شکرے کوں رہائی the advance مبارکباد ہی ݙتی پیا ہا۔ خیر، اساں جیڑھا ہے ایندے قانونی پہلوآں دا جائزہ گھنسوں۔ میں فیس بک دے اتے ݙیہدا پیا ہم، ڈھیر سارے لوگ جیڑھا ہے نا، او فیصلے the document جیڑھا ہے عربی دے وچ لکھیا ہویا ہے، او پوسٹ کیتی پئن۔ شاید اوں کہیں پڑھݨ دی زحمت جیڑھا ہے او نہیں کیتی۔ اڄ کل سارا کجھ سمجھا ونڄ سڳدے، گو کہ او عربی اچ تہاکوں ایسیاں ایپلیکیشناں ہن پئیاں جیڑھا ترجمہ کر رہیاں، لفظ کنے لفظ ترجمہ کر رہیاں۔ میں اونکوں پڑھیا، میں اوندا ترجمہ کروایا، پچھیم، اوندی روشنی اچ میں تہاکوں چند ڳالھیں ݙسیندا پیاں۔ پہلی ڳالھ اے، تساں کاغذ ݙیہدے پیو، ایندے اتے لکھیا کھڑے کہ اساں سزا دے طور دے اتے قصاص جیڑھا ہے سزا ݙیندے پیوں انہیں کوں۔ ہݨ پہلے تے سمجھ گھنو قصاص کیا چیز ہے۔ قصاص او چیز ہے کہ جیسا جرم ویسی سزا۔ یعنی اسلام دے وچ ہک تاثر ہے جیڑھا، یا فیصلہ ہے، قانون ہے، ہتھ دے بدلے ہتھ، اکھ دے بدلے اکھ، تے خون دے بدلے خون۔ ہݨ جرم کیا ہا؟ جرم ہا قتل۔ قصاص اوندا کیا بݨسی؟ قتل۔ اے کلیئر تھی ڳیا، کہیں کوں 5، 7 یا 10 سال نہیں آئی، عمر قید نہیں آئی، قتل دا بدلہ قتل دا حکم ہے۔ ٻئی ہک خاص چیز ہے کہ اوں فیصلے کوں زیادہ معتبر سمجھا ویندے جیندے وچ فیصلہ ݙیوݨ والے ججیں دے وچوں کم از کم ترائے جج متفق ہوون۔ اے ڈاکومنٹ تساں ݙیہدے پیو، بلکہ ہر پیج دے اتے ترائے ججیں دے دستخط تہاکوں نظر آندے پئن۔ ترائے جج یعنی کہ ایں فیصلے تے متفق ہن۔ ہݨ کیا ایں فیصلے دے اتے عمل درآمد تھیسی؟ امکانات کتنی ہن؟ اے تاں میں گزارش کرینداں کہ متحدہ عرب امارات دے ریاستاں دے وچوں پہلی ڳالھ اے نوٹ کرو کہ اے کرائم تھئے شارجہ دے وچ۔ انہیں سارے ستیں ریاستاں دے وچوں شارجہ دے قوانین بنسبت باقی ریاستاں دے زیادہ سخت سمجھے ویندن۔ ایندے وچ سخت سمجھا ویندے انہیں دے قوانین کوں۔ ہݨ سزائے موت دا معاملہ کیا تھیسی، انہیں کوں کیا سزائے موت ہوسی، ایندا میں تہاکوں ݙسینداں، لیکن ہک ٻئی تھوڑی جہی ڳالھ کر ݙیواں کہ تساں سمجھدو، ڄاݨدو، متحدہ عرب امارات، سپیشلی دبئی، شارجہ، ایندے وچ فارنر جیڑھے نا، غیر ملکی لوگ ٻہوں زیادہ آئے ہوئن، کوئی کاروبار دی نیت نال، کوئی اساݙے لوگیں آلی کار محنت مزدوری دے سلسلے اچ۔ انہیں ہک ڳالھ طے کیتی ہوئی ہے عرب امارات نے کہ اتھاں فارنر ہوں ویلے ہوسی جیڑھے ویلے اساں انہیں کوں محفوظ بݨیسوں، انہیں کوں تحفظ دا احساس ݙیویسوں۔ زیادہ سنگین کیڑھی ڳالھ کوں سمجھیندے نے لوگ؟ اے لوگ سنگین اوں ڳالھ کوں سمجھیندے نے جیڑھا جرم پبلک دے وچ تھیوے، یعنی ظاہر ظہور کوئی جرم کرو۔ ظاہر ظہور جرم کوئی تھیوے، اے چڑ ویندے نے، میں سمجھو انہیں کوں چیڑ ہے اوں ڳالھ کنے۔ ہݨ اے ݙیکھݨے کہ اے مرڈر بصرے دا کتھاں تھیا ہا؟ اے ہک کیفے دے وچ تھیا ہا۔ کیفے پبلک پلیس ہے، اتھاں لوگ ہوندن۔ ایں بھیانک جرم کوں تھیندے ہوئے ٻہوں سارے لوگیں ݙٹھے، او خوفزدہ تھئے ہوسن۔ پبلک دے وچ ہک خوف و ہراسانی دی کیفیت جیڑھی او پھیلی ہوسی۔ لہذا اینکوں تساں کم سنگین نوے آکھ سڳدے۔ سزائے موت عموماً ترائے چار چیزیں دے وچ ݙتی ونڄ سڳدی ہے۔ ہک تے سنگین قتل عمد جیویں تھی ڳیا، ݙوجھا ریاست نال کوئی غداری، ریاست دے مفاد دے خلاف کوئی کم کرݨ یا زنا دے وچ کوئی سنگین کرائم کرݨ، زنا دے معاملے دے وچ ایندے اتے سزائے موت ݙتی ویندی ہے۔ عرب امارات دے وچ سزائے موت دا جیڑھا عمل درآمد ہے، او زیادہ تر فائرنگ سکواڈ نال کرویندن۔ اے کائنی کہ پھندا پویندن یا سعودی آنگوں تلوار چلا ݙیندن، اے سلسلہ کائنی۔ بندے کوں کھڑا کر ݙتا فائرنگ سکواڈ دے سامݨے تے بس اوندا اتھائیں زندگی مکا ݙتی۔ ہݨ اے ݙیکھݨے کہ کیا ایں فیصلے تے عمل درآمد ممکن ہے؟ جیڑھا سزا ݙتی ڳئی ہے قصاص دے نقطہ نظر دے نال، ایندے وچ ورثاء دا جیڑھا کردار ہے، او ٻہوں اہم ہے۔ میں تہاکوں اے ݙساواں کہ 10 بندے ہن جنہیں کوں سزائے موت ݙتی ڳئی ہے، 10 ٻہوں ساری تعداد ہے۔ ہݨ ایندے وچ کیا سزائے موت تے عمل درآمد تھیسی، اوں کنے پہلے تاں ٻہوں سارا ہک وقت درکار ہے۔ اے لوئر کورٹ فیصلہ ݙتے، اے ایپلیٹ کورٹ وچ ویسی، آٹومیٹک جیڑھا ہے ریفر تھی ویسی اپیل، اتھاں وقت لڳسی۔ ایندے بعد اے کیس ویسی نظر ثانی واسطے سپریم کورٹ دے وچ، یعنی وݙی عدالت عظمیٰ دے وچ۔ اوندے بعد سزا اگر برقرار رہ ویندی ہے انہیں عدالتیں دے وچوں ہی، پچھے عمل درآمد کنے پہلے اوں ملک دے یا اوں ریاست دے حکمران دی منظوری ضروری ہوسی۔ یعنی ڈھیر سارے مراحل ہن، ایندے واسطے ڈھیر سارا وقت ضرورت ہے۔ انہیں ساریاں چیزیں دے اتے عمل تھی ویندے۔ اوں کنے پہلے حکومت کیا کریندی ہے؟ اے 10 بندیاں دا معاملہ۔ حکومتی سطح دے اتے کمیٹیاں بݨا کے کوشش کریندی رہندی ہے کہ تساں ورثاء نال ڳالھ کرو، انہیں کوں راضی کرݨ دی کوشش کرو، او دیت گھن گھنن یا قصاص دی مد دے وچ کوئی پیسے گھن گھنن یا کوئی صلح دا امکان ہووے تاں اوندے اتے کمیٹیز کوشش کرن۔ صلح اللہ ڄاݨے تھیندی ہے نہیں تھیندی، اساں اوندے اتے تبصرہ نہیں سے کر سڳدے۔ اچھا، اگر اے آپشن ہی کیل تھی ویندے تاں اوندے بعد جیڑھا آپشن ہے او اے ہے کہ حکومتاں سوچیندن کہ اتنی زیادہ تعداد ہے لوگیں کوں سزائے موت ݙیندے پیوں، کتھائیں او ملک محسوس نہ کر ونڄے، سفارتی تعلقات وچ کوئی دراڑ نہ آ ونڄے۔ اساݙی اڄ کل یاری پتلی تھئی کھڑی ہے عرب امارات دے نال۔ ساݙے نال مطلب راضی بازی کائنی، او چس جیڑھی ہوندی ہے نا، او کائنی تھئی کھڑی۔ شاید او ساݙی ناراضگی دا احساس ہی نہ کرن، لیکن کوشش تھیسی صحیح ایندے واسطے ہی۔ اگر او وی نہیں تھیندی، ہائر کورٹ ایں فیصلے کوں برقرار رکھدن، ولا جیڑھا حکمران ہے اوں ملک دا، او وی اوندے اتے دستخط کر ݙیندے، ولا عمل درآمد تھیسی۔ مطلب اے جیڑھے ساریاں ڳالھیں تھیندیاں پئن، ابہام نہیں اے، اوں اے، میݙا خیال ہے تہاکوں تصویر جیڑھی او واضح تھی ڳئی ہوسی۔ ہݨ ولا ہک دفعہ جائزہ گھنو کہ اے جرم جیڑھا ہے پبلک پلیس they اتے تھئے۔ ݙوجھا، اے جرم جیڑھا ہے اے شارجہ دے وچ تھئے، اوں ریاست دے تھئے جتھوں دے قوانین زیادہ سخت ہن۔ ٻیا جیڑھا ہے صلح میکوں او ہی نہیں تھیندی نظردی۔ اللہ کوئی ترس ݙیوے چا تے دیر کائنی۔ ہݨ ایندے وچ تساں کیا سمجھ سڳدو، کیا تھیسی، کیا نہ تھیسی، اے وقت فیصلہ کریسی۔ اساکوں مفروضے قائم نہیں کرݨے چاہیدے۔ میں کل آلی ویڈیو جی آکھیا، اڄ ہی آہدے پیاں کہ اگر بصرے کوں قتل کیتا ہن، اساکوں تکلیف پہنچی ہے۔ اوں کنے پہلے جیڑھے لوگ مارے ڳئے نے جھیڑے دے وچ، ساکوں یقین کرو افسوس تھیندا۔ ساݙے وسیب دے نوجوان ہن، خوبصورت پیارے نوجوان ہن، نہ ہن مرݨے چاہیدے۔ ہݨ انہیں کوں اگر سزائے موت ہوسی تو خوشی انہیں دی وی ساکوں کائنی تھیوݨی ادا، سدھی ڳالھ ہے۔ اساں امن دے پیامبر، امن جیڑھا ہے او قائم تھیوݨا چاہیدا ہے۔ ہݨ ایں سلسلے دے وچ کیا تھیندے، ایندا ساریاں کوں انتظار رہسی۔ میں اللہ کریم کنے دعا منگداں کہ اللہ کریم ٹھیک کرے جیڑھا کجھ کرے، ہر کہیں دے حق وچ بہتر ہووے جیڑھا کجھ، اوہو کجھ تھیوے۔ اللہ تبارک و تعالیٰ ہر کہیں کوں خوش رکھے، شاد رکھے، آباد رکھے، ہر کہیں دے مسئلے کوں سلجھا ݙیوے۔ تہاکوں تہاݙے عزت، مال، رزق، شان، شرم دی خیر ہووے، تساں سارے وسدے رہو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں، کل ملسوں کہیں بھی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔